تربت ءَ ہوار بلوچستان ءِ سیمسری دمگانی بیپار گوں ایرانی سامان ءَ بندوکیں۔ کرونا وائرس ءِ سبب ءَ 2 ماہ ءَ گیش ایں پاکستان ءُ ایران ءِ سیمسر بند ایں۔ ناہ ءُ شیرہ ءَ ابید دگہ وردنی چیز نیاگ ءَ ہم۔ کاروبار ءِ مردم پریشان ءُ جیڑہانی آماچ اَنت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ ضلع کیچ ءَ ہوار بلوچستان ءِ پاک ایران سیمسری ضلعانی 70 درسد بیپار گوں ایرانی سامان ءَ بندوک اِنت، چوش کہ ناہ، شیر، بسکوٹ، کیک، ڈبہ والا ماہیگ، ٹماٹر، آرت، قالین، سیمنٹ ءُ پٹرول ءَ ہوار کساس 100 ءَ چہ گیش ایٹم سامان چہ ایران ءَ کیت، بلے انوں کرونا وائرس ءِ سوب ءَ ماہے ءَ گیش اِنت کہ پاک ایران سیمسر بند کنگ بوتگ۔ پمیشکا تربت ءَ ہوار سرجمیں بلوچستان ءِ ایرانی مارکیٹانی دکانداراں مالی تاوان بوتگ۔ دکانانی باڑہ دیگ ءُ کارندہانی پگار ءِ دیگ ءَ لاچار اَنت۔ اے بابت ءَ تربت ءِ بیپاری مردماں گوشت۔ لاک ڈاؤن وجہ چہ مطلب کہ سامان ہرچی جو مطلب بازار ءَ صابون نہ جیسے بسکوٹ ءَ کیک میک ءَ اے چیز مطلب انو بند بوتگاں، جو مئے سر مطلب کاروبار ذریعہ بوتگاں۔ انو اے بند انو صرف جو لاک ڈاؤن بعد جو پچ کتے صرف ناہ ءُ شیر پیداکاں بس دگہ ہچ نیاگا۔ گران بوتا کہ اے وجہ چہ بارڈر جند بند بوتا، مال اتکا گران بوتا، کارٹون 2500، 2600۔ انو لہتے روچے بارڈر پچ بوتا۔ مئے ما سک سک باز تاوان بوتا، مئے تقریباً چار پنچ بچکاں، مئے دکان ءِ کرائیں، مئے پدا لاپیں، مئے تقریباً سک سک متاثر بوتگاں ءُ تو کو سودائی جند نے۔ ضلعی انتظامیہ ءُ صوبائی سرکار ءِ لوٹ ءِ پدا انو 2 ہپتگ بیت کہ صوبائی سرکار ءَ سیمسر پچ کتا ءُ انو ایوکا سے ایٹم ایرانی ناہ، دورو، ہلیس پیداک اِنت۔ اے بابت ءَ ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائر محمد الیاس کبزئی ءَ گوشت۔ میں اپنی تاجر برادری سے اسپیشلی یہی چیز کہوں گا کہ رمضان کا مہینہ ہے، مقدس مہینہ ہے، میری طرف سے ان کو اجازت ہے۔ میں نے ان کو صرف دودھ، دہی، کھجور کے نہیں، لیکن باقی جو ایٹیبل پروڈکٹس ہیں، وہ بھی ہماری جو تھرو کسٹم ڈیوٹی آ رہی ہیں، جن کے ہمیں پرمیشن ہوئی ہے، وہ وہاں سے پرچیز کر کے لائیں۔ ابھی اللہ تعالیٰ کے فضل سے کافی وافر مقدار میں ہمارے پاس دودھ، دہی اور کھجور آ چکا ہے۔ باقی چیزیں جو لوگوں کے بیسک نیسیسٹیز ہیں، یہ آخری عشرہ ہے، لوگوں کو ضروریات ہے، وہ بھی وہاں پہ اپنی جو ہے نا ٹریڈر، جو مین ٹریڈرز ہیں، وہاں پہ اپنی کوآرڈینیشن کر کے لے کے آئیں۔ میری طرف سے اس چیز پہ کوئی ممانعت نہیں ہے، بلکہ میں ان کو تاکید کرتا ہوں کہ جو نیکسٹ اسٹاک میرا سیٹرڈے کو ہفتے کے دن آنا ہے، اس میں خصوصاً اس چیزوں پر توجہ دی جائے اور یہ زیادہ مقدار میں لے کے آیا جائے۔ مکران ءِ بیپار ءِ مزنیں بہرے ایرانی ساماناں گوں بندوکیں۔ اے بیپاری مردم ہمے لوٹ کنگاں کہ پاک ایران سیمسر تجارت ءِ حوالہ مکمل پچ کنگ بہ بیت تاکہ ایشانی مالی نقصان مہ بیت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔